اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین، صلاح و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی باورمند هجا و برومت گلی خواندوان قدر بلند و قدر شیناس. خدای دلوان دل متوان به نور ایمان و قرآن روناهی بکه انشاءالله. حس کرنا خو پیغمبر خو، حس کرنا عدالت، حس کرنا مروحی، حس کرنا راستی، حس کرنا حقیقت دل ما داشتین بکه و مجوان حقیقتان جدا نکه انشاءالله. یعنی بارمند هجا جسوره لقمان ام گهشتنا آیتا دانزدمین. ولقد آتینا لقمان الحکمت انشکر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. ولقد آتينا لقمان الحكمة، بگمان ما حكمت دايا لقمان، يعني ما دوار دینی دا حضرت لقمان زاناگران دیه، عقلکی سلیم دایه، فکر و رامانکی پاقش و زلال دایه. نعمت میل سر حضرت لقمان به حد و به حسابه. انشکر لله ده همبری و نعمتان دا ای لقمان سپاسیا خدا بگه. یعنی خدای تعالی تا دا بی نشان عبد خود که جه ای عبد من. بله بحث حضرت لقمان دکیم لی آرمانج نکو او تنه هون تفجی وصانن دوی هون نعمت خدا جبیر نکن بیرا خبینن. ای لقمان تو بیرا خبینه سپاسیا نعمت که خدا لسرت کریه بکه، که خدا تا موفق کریه جبونا عبادت، که خدا عقلکی باش، فکر و رامانکی زلال و پاقش دایته او تا دوار دینه دا زانا گراندیه دوید تل سر و نعمتان سپاسیا خدا بکی. و من یشکر چه کسا شکر نعمت خدا بکی، سپاسیا نعمت خدا بکی لسر خواه فإنما یشکر لنفسه او سپاسی فایداویش نفساوی رایه، فایداوی دیگه هشتوی. لورا خدای تعالی دیگه که دنه دا فرمان دیگه دویجه لئن شکرتم لازیدنکم، گر هون سپاسیا خدا بکن ده از نعمت خواه لسر و زیده بکن. یعنی خدا تیدا دوجه سپاسیا ما بکن، گر هون دخوازن از نعمت خواه لسر و زیده بکن نانکوری نکن. یعنی شکر کرنا نعمتان، سپاسیا نعمتان، بیرانینا نعمتان فایدوید گهشته مره و شکر کردن نعمت نکو تنه او معرف بدوی خواه بجه یا ربی شکرشتره دوی معرف هم بدوی خواه و نعمتان بیرا خواه بینه و ببیجه سپاسیا خدا بکه هم جی تشتی کویه داینه به ای انفاقی بد و معرف داینه بکه دا کو کس اندنه مروف اندنه جه فایده ببینه. اف جی شکر نعمت خدایه و داین جی. و من کفره چی کسا نانکوریا نعمت خدا بکه، آن نعمت خدا بیرا خانه این آن بجه یا من اوه ها و آن نعمتا ندت بال خدا بجه اواش خواه جه عقل منه جه زانینا منه گهشتنه من حاشا من عمتیا خدا نعمت بخشاندنا خدا لویش بیر و بکه چی کسا نانکوری بکه فإن الله غنی خدا دولمندش سپاسیوی احتیاجی خدا بسپاسیا عبدیوی تونه آن به شکر عبدیوی تونه لارا کو شکر بکه فایداوی دیسان جه دیگه هشتوی حاشا نکاره زرار بده تا خدا زرار دیگه این تخواه کسپاسیا نعمت خدا بکه ده خدا نعمت خواه لسره زیده تر بکه. گر بوی نعمت جامرتی بکه داینه بکه نانکوری نکه دستی انسان هم بگیره دستی فقیر و بلنگاز و مظلوم هم بگیره او زحفتر لایق رحمه خدا دبه و حمید خدا لسر تبای تشتان تی پسنداین محمود علا کل حال. یعنی اوی لایق حمده لایق پسنه خدایه، لایق توای پسنین پیروز پسنین قنج غیر خدا کی لایقه؟ خدا حمیده. آیتا 13 انگلی حوالان. و اذ قال لقمان لابنه و هو یعظه یا بنی لا تشرک بالله ان الشرک لظلم عظیم.
نه گلی باورمندان حضرت لقمان علیه السلام گلک زانا بو خودی فراسته کی مزن بو نمان را جراتی گوتن لقمان حکیم و لقمان حکیم شیرتان لکره خودی که و از قال لقمان لابنه یا محمد تبیرا خبینه دما نصیحتا حضرت لقمان جکره ویرا دما شیرت لکره خود کرد چه دگوتی و هوا یعیزه حالتی که شیرتان لید کرد نصیحتان لکره خود کرد شیرت های افبی یا بنی لا تشرک بالله یعنی کره خود تشویق بال خیره وده کرد جی خرابی جی ددا دور کرن گو کره می تشتی باش بکه تشتی قنج بکه تشتی گوته نیسکی خدا و جنتید که وانا بکه تشتی خراب تشتی نپاک تشتی نرد نکه گو یا کره می لا تشرک بالله جی خدا را هفپار چه نکه شریک چه نکه ارتاق چه نکه حاشا نبیجه پوزی شریک خدا آن حضرت عیسی جی کره خدایه نعوذ بالله آن گوتنندنه به کار نینش خدا را هفپار چه نکه خدا دولمند همه هفپارانه شریکانه احتیاجه خدا به تو تشتی تنه اگر تو ها بکی کره من بزن به این شرک لظلم عظیم شرک ظلمکی مزنه بلکه مزن گناهان گناه هری خراب بلکه شرکه یعنی هفپاری چه کرنش خدا را و هم بیش بیر نکن گلی باورمندان ظلم دو جورنه یک ظلم لنفسه یک ظلم لغیره یه ظلم نفسی او کو مروفک ببیجه حاشا خدا ددونه آن حضرت عیسی کره خدای آن شریک خدا هنه نعوذ بالله آن عبادت نکه طاعت نکه لمج نکه روشی نگیره دراوان بکه تشتی خراب بکه گلی حوالان اوه ها ظلم نفسه نفس خود ظلمید که حقارت لخودی که حاشا لخدا ناکه قوی هف پاش خدا را چید که حاشا قی خدا دو ندوده حاشا قی کره خدا چید به حاشا او کسا کوام تشتانده که ظلمه نفس خود که مالا خراد که یه ظلم الغیره او گلی حوالان کمر مال انسانان بگیره دستان تسر حقارت لی بکه ظلمه لی بکه آن ما فیوین خوزایی او حقی که خدا دانه مرو این کار بکه ندتی تشا مرش خراد خوزش برای خرا نخوزه و مرف تو فتنتی و فسادی و شیطانی نابر انسانان دا جواکان دا برشین انسانان برده تهف جبونا که حضور و خوشیدی چه نبه کش مرف انسانا که وان تشتانده کن اوا ظلم الغیره هر دو ظلم جی خرابن گلی حوالا کسا عقلمند و زانا خوش هر دو جوره این ظلمه جی دپارزن و دردکن لی کسی نزان کسی که ملحظه داوی آخوا ناکن کاشت دسروان چه جوان تدکن قد بر فسادیشی ناکبن بر شیطانیشی ناکبن بر گناهانشی ناکبن لی دی روژه کی ورن گلک دی پوشمان ببن لی اف فرصت دیدیش دست وان درد کده خدای تعالی متوانجیش خوا غفلت هشار بکه و متوانجی لایق رحمه خواه بکه و دل میشن گرتی به نور ایمان و قرآن روناهی بکه و جلا بکه امانت خدا بن بمینند خیر و خوشیده